ڏي خبر ڪونج، اٺ تي سواري ڪئي، مزو آيو؟ تو حڪم ڪيو، راڻو خان هليو آيو. هاڻي حڪم ڪر. راڻا، اي هاڻي ٻڌاء، جيئن آئون چونديس، تيئن ڪندين؟ ڪونج، تنهنجو حڪم منهنجي انهن ٻنهي اکين تي. سر ڌڙ جي بازي لڳائيندو هي راڻو خان توکي حاصل ڪرڻ جي لاء، ڇو ته هن راڻي خان جي ڌڌڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ جهڪائي ڇڏي. جيڪي مک حاصل ڪرڻو آهي، تن منهنجي رموڙي کي ختم ڪري ڇڏ. ان جو مطلب ته. ان رموء کي صفا ماري ڇڏيانس، دڦ ڪيانس. هائو. جيڪڏهن آئون رموء جو سر کڻي ڇڏيان، ان کي ماري ڇڏيان ۽ ان کان پوء جيڪڏهن تنهنجي پيء تنهنجو سڱ مون کي نه ڏنو ته پوء؟ اي ابا کي راضي ڪرڻ موهه جو ڪم آهي. اها ڳالهه ته منهنجي لاء سڄي هٿ جي راند آ. هيئن چپٽي وڳي رموڙو ويو. پر منهنجي ذهن ۾ ڪجهه ٻيو آ. توهو جي ذهن منجهه ڪهڙي ڳالهه آهي؟ اها سڄي حقيقت وقت اچڻ تي توکي ٻڌائي ڇڏيندس. وقت جو انتظار ڪر. پر راڻا، اي هن وقت ڇو نه ٿو ٻڌائين؟ او ڪونج، ڏاڍي ڪا زوراور ۽ چري آهين. هي راڻو خان بي همت ڪونهي، همٿ وارو آ راڻو خان. تون ڇو ٿي ڳڻتي ڪرين؟ راڻي جي ڌڌڪار چڱن ڀلن جا ڪنڌ جهڪائي ڇڏي. ڇو ٿي ڳڻتي ڪرين؟ اي جيڪا تنهنجي مرضي. آئون هينئر هلان ٿي، الاهي اوير ٿي وئي آهي. ٺيڪ آ، مون کي به ٻه ٽي ڪم آهن، آئون به وڃان ٿو. اي ٺيڪ آ، ٺيڪ آ. اڄ مون کي ڏاڍو مزو آيو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.